اللهم صل على محمد. من معزز سامعين احباب اهل بيت مجلس امام بارگاہ چھوے یا کہیں خوش نصیب گھرے چھوے تھوڑے سنن والے ہوئن زیادہ سنن والے ہوئن مجلس ازادا عنوان سنہ لگ دے یا اللہ دا قرآن ہوئے یا معصوم دا فرمان ہوئے میں اکثر ایک عالم دین دا نا چاہتا مجلس علامہ محب سنگ شاہ صاحب آل اللہ مقامہ ہو فرمے دینا دین مذہب شیعہ دا ہر شاید سوا جھٹ نبھ وے دے نئی نبدا تے قرآن دے سوا تے آل محمد دے فرمان دے سوا کیونکہ اے ربائی بند قصیدہ شعر اشعار ساڈی مجلس دی زینت ہے صحیح ہوئے تے اتنا بڑا ثواب ہے جو آل محمد دے شان وچ ایک شعر لکھنا جنت دا گھر اللہ عطا کرے لیکن یہ مخالف دا جواب نہیں مطلب مخالف کوئی مذہب حقا دے بارے کئی قسم دا سوال کرے اندے سامنے مسکین دی ربائی اندے اتے حجت نہ بنسی اندے اتے حجت بنسی یا اللہ دا قرآن یا معصوم دا فرمان ہی واسطے ہر آمن والا عنوان مجلس قرار دے دے یا اللہ دا قرآن پڑھ دے یا حدیث آل محمد دا فرمان پڑھ دے وطے سارے مجلسی ہر کٹھ دا کوئی نہ کوئی مقصد ہو دے جتا چار بندے کٹھے ہوئے عقل مند بندہ سواری تے ہے تو سواری روک کے پوچھ دے بھائی بندے کیوں کٹھے پیدل ہوئے تو کھڑ کے پوچھ دے بندے کیوں کٹھے بندے ہوئے نہ اگر کہیں اچھے کام واسطے کٹھے خواہ خود شامل ہو سکے یا نہ ہو سکے تعریف کر کے گزر میں دے بھائی کتنا اچھے لوگ ہیں جو این مصروف دور تھی اللہ دا قرآن پڑھتے بیٹھن یا سنتے بیٹھن خدا دا خاصہ اگر بندے کئی فضول کم مبتلا ہوئے تاش وغیرہ سلسلائی دے جرے فضول کم ہیں تو پتہ لگ بندی اس پہ بندے دسن بھئی تاش میں دیکھے دن خواہ اپنے علاقے خود ایک کام کرے نہیں ہوئے لیکن اپنے ضمیر کو مطمئن کروا سے بندے کو مطمئن کروا سے اکثر کتنا فضول لوگ ہیں این محبیت مصروف دور جی فضول کم بیٹھے کرے دن مطلب یہ ہے بڑے آخردہ کہ فطرتاً اللہ دی ذات نے انسان کو نیکی نال محبت عطا کیجیے جو نیکی کر کے بندہ سرخرو ہوندے نماز پڑھی جاتا ہوئے فخر نال نسیں دے میں نماز پڑھی قرآن پڑھی جاتا ہوئے فخر نال نسیں دے میں قرآن پڑھے کہیں یتیم کی خدمت کیتی جاتا ہوئے فخر نال نسیں دے میں یتیم کی خدمت کیتی ہوں والدین کی خدمت کر کے آتا پیا ہوئے خواہ انہیں علاج واسطے کیا ہوئے تو وقت بھی دسیں دے جب میں سے ابے کی خدمت کرے رہا پھر ایویں ڈھیر سارے نیکی کرو چاہ یعنی رستے تو بندہ کنڈے ہی ہٹاوے چاہ تو ان کی خوشی تھی دی دسو کنڈے جگہ رستے کھڈا مار سچے تو کیڑا سرخرو تھی نے بندہ نہیں تھی نا تے بندے ڈھیر سارے یہ کام کرے دن مثلا میں کچھ ہی گال کروں تے نماز پڑھ کے بندہ سرخرو ہو دے شراب پی کے بندہ شرمسار ہو دے شراب دے مطلب کہ نہ وہ صورت رہ دی نہ وہ سیرت رہ دی نہ لزق رہ دے سمجھے یہ ایویں ڈھیر سارا چیز ہے جناب امیر فرمیندے جس گھر میں شراب جھوٹ اور زنا ہوگا وہ گھر ضرور تباہ ہوگا سمجھے اللہ دے اتنا ہمارے گوان دید فماؤ تو کوئی جو گھر ڈھیر سارا مل سن جنہیں ہی وجہ کرنے تباہ ہو گئے یہ جناب سیدہ دا خطبہ فدا کہنا اندھے بی بی فرمائے اللہ دی ذات نے نماز ہی واسطے واجب کی تھی ہے کہ بندے دا تکبر ٹٹ وجے اور مالک دی ذات نے جہنم
گناہ تے سزا ایں واسطے رکھی اے جو زیادہ کرن زیادہ بندے جنت رخ کرن جہنم نہ ونجے سمجھائی نا تو جہدا اے عبادت جڑی اساں یہ ذکر اہل بیت کرے دے ہیں اے مجلس اتنا مطلب واجبات دے بعد ایسا مستحب اے کہ مشاہدے دی بات ہے صاحب لوگ ارب ہا روپیہ غیر ملک تو امداد حاصل کر کے درس بنا کے سکول بنا کے اتنا فائدہ نہیں حاصل کر سکے جتنا محبہ نے اہل بیت نے این حسین دی مجلس تو فائدہ حاصل کر سکے مشاہدے دی بات ہے ایک تو مجلس ایسا این واسطے کر رہے ہیں جو اے حق اہل بیت ہے جو اجر رسالت ہے قرآن کی دس ہے قل لا اسالکم اللہ اجرا الا المودۃ فی القربا اللہ نے نبی فرمایا میں تو سر کوئی مزدوری نہیں منگدا مگر میرے قریب دی محبت رکھو جالا کی کرنے ہو یہ محبت اللہ کے نبی نے مزدوری ایسی نہیں مانگی جو بھئی امیر دے سکتا ہوئے تو غریب نہ دے سکتا ہو امیری محبت کر سکتے غریبی محبت کر سکتے بات باقی جو دے دیکھیں انہیں کم و بیش تھی دے بھی نماز بطن تے پوری ہے سفر تے آدھ ہوئے دی یہ میں نے کہنا یہ محبت دے لے بیٹھی میں سفر تے پوری ہے یہ میں ہزار اچھی پوری ہے سمجھے یہ نا اچھا بات یہ محبت دے لے بیٹھے اتنا ضروری فریضہ ہے نماز رہے بنے نا کوئی بھی اٹھی کے نماز پڑھے چاہ وارش دیکھ ہوئے اللہ قبول کر کے دے سمجھائیے نا حج جیسا فریضہ رہے ونجے کوئی بندہ اپنے باپ ڈاڈے دی قضا حج کراوے چا اللہ قبول کر کے دے روزہ رکھ رہے گے تے کوئی بندہ بیا روزہ رکھے چا اللہ دی ذات قبول کر کے دی لیکن یہ محبت اہل بیت ایسا فریضہ ہے جی خود سر انجام نہ دے وے پتر دی جاتے پیو نہیں ادا کر سکتا پیو دی جاتے پتر نہیں ادا کر سکتا اچھا بات محبت اہل بیت واجب ہے تے یہ واجب نہ حکمے کو باقی واجب نقصان پوچھے گئے مطلب ہے نہیں پوچھے گئے یہ مطلب کوئی بندہ نماز پڑھتا ہوئے نا سلوات پڑھو محمد والے محمد ادا کوئی بندہ نماز پڑھے تو روزہ نہ رکھے کوئی مفتی فتوہ نہ لے سی بھئی نماز پڑھی روزہ نسی رکھیا لہذا اندی نماز بات ہے کوئی بندہ روزہ رکھے تو نماز نہ پڑھے کوئی مفتی فتوہ نہ لے سی جدہ روزہ بات ہے ثواب گھٹ سکتے ایویں سارے نیکیں کرو میں موازنہ مقابلہ کرو میں ایک بے دا نقصان نہیں کریں گا محبت اہل بیت او واجب ہے اگر ادا نسی کی دا نہ نماز ہے نہ روزہ ہے نہ حج ہے نہ زکات ہے امیر افضل راکے دادا ردا بغیر محبت اہل بیت تھے عمل ایویں ہے جی میں سائیکل کو سپرینٹ کھڑا کے بندہ پیڈل مارے لکھے چوکا سفر کرے سے بے ہو بے اہل بیت عبادت حرام ہے ظاہر تیری نماز کو میرا سلام ہے یہ ساری زندگی اجائی ہوں گی جو جائے تھکدہ اصول کوئی نہیں نماز تکرا نصیب جاہن تے حاج روزہ قبول کوئی نہیں جائے کو نہیں مودد تالے عبادی میں اوندہ شافی رسول کوئی نہیں بس خدا دی طرف وہ لانتی ہے جو جائے تے راضی بطول کوئی نہیں ایک شیر آئی مصدر دنان میں بلہم نہ پڑھتا ہوں بھئی یہ شیر جرا جرا ساختے تے نہ پڑھا لیکن میں ایک دوست اہل سنت شاعر تبسم نائی سی فیصل آباد ہے انہیں کتابیں سے پیو جن اون اپنے اہل سنت مجلس شیر پڑھے آکھو تو سنا ہوا چاہ اب میں نے واسطے کوئی نہیں ہزارے کا مجمع ہوئے تائیں مجلس تھی ہوئے دیئے ایک پڑھا نہ لاؤ ایک سنا نہ لاؤ تائیں مجلس تھی ہوئے دیئے میں ذرا نہ دعائے ذکر پاک کو پاک سین دی قبولیت کی شاطری کی زیب و زین دی مسکین اپنے مولا دی تنہائی یاد کر افراد دی محتاج نہیں مجلس و صاحب کہنا عظیم مرتبہ ہے ناج پاندہ خالی نہیں دے ذکر تو کوئی لمحہ سال دا
ادھر ذکر کر دیتے ہیں کئی مسکین محترم کتنا مقدس نام ہے ہزارہ دلال اللہ اکبر اللہ اکبر رسالت یا رسول اللہ سوا کافی ہے بلی بخشش کیتے کربلا کافی ہے کہیں تو منگا بھلا کہیں کیا دے منے تلی اممہ دی میں کو دعا کافی ہے